السلام علیکم، میر کلات دیوان، واجہاں محترماں، نوں یک چنڈکے اژ علی جمعہ زامرانی کتاب بیراہیں منزل، مشکت پوجی گلائش بی انشاءاللہ۔ اللہ داد پنید یہتہ رست کہ سجہیں میتگ ءِ مردماں پیکیانی دات، می لوگ ءِ دپ ءَ شت و دیوان ات و سجہیں میتگ ءِ مردم چہ می آیگ ءَ وشحال و گل اتاں۔ من ءَ یک ویسٹرنیں گڑیارے دست ءَ ات۔ میتگ ءِ مردماں چارت و لہتے دست ءَ کت و پدا در کت، بزاں اے گڑیار ءَ دیوانی براہدار کرتگ ات۔ دو ویسٹرنیں گڑیار من پہ وتی ناکوانی واسطہ آورتگ و گوں آہاں دات و بلے منی ناکواں گڑیارانی وہد و پاس ءِ چارگ نہ زانت انت۔ گڑیار منی ناکوانی راستیں دست ءَ بستگ ات و راستیں دست ءِ آستینک اش مدام لانتگ کہ گڑیار ظاہر بہ بنت۔ ہر کس ءَ گوں منی مات و ناکواں گوشت، خدا مردم ءَ چک دنت، گڑا چہ اللہ داد وڑ ءَ بودیگ اش بکنت۔ ہر کس منی توسیپ و ستا کنگ ءَ ات۔ منی میتگ ءِ مردماں ہر روچ یکے من ءَ مہمانی کرت و لہتے منی مہمانی ءَ پس و ککڑ آورت و دات۔ من وتی میتگ ءِ پل اتاں۔ ہر کس وش ات منی لوگ ءِ دپ ءَ اللہ داد بیت و ہر کس منی نام پہ وڑے توار کرت۔ لہتینا اللہ داد جان، لہتینا داد جان و لہتینا منا میر اللہ داد جان و لہتینا منی نام مشکتی ٹولیں ورنا توار کرت۔ و ماہے ہمے مہمانانی وشی و سلامتی ءَ گوست۔ یک روچے منی مکہیں مات من ءَ جست کرت، اللہ داد جان، ترا ماہے بیت کہ اتکگ ئے، بلے تو ہچ نہ گوش ئے، کئی زامات ئے، کئی زامات بئے؟ باید تو وتی دل ءِ گپاں بکن۔ ترا چہ تروزاتکاں و ناکوزاتکاں کئے تئی دل ءَ سبکتر انت؟ تئی ترو ءِ جنین چکے ہست، قرآن وانیں، تئی دوئیں ناکوان ہم چک ہست۔ تئی دل کجام جاہ لوٹی سبکتر انت، من آئی ءَ گوشان و تئی نشانگان بران دیاں۔ تئی آروس ءَ زوت زوت کناں کہ اگہ مرت ئے قبر ءَ پادانوں تچک بہ بنت۔ پادانوں تچک بہ بنت۔ دومی تو چھٹی والا، چھٹی والائیں مردمے۔ منی مات گوشت کہ گچین کئی انت؟ تئی چھٹیاں گڑا تمام بنت۔ منی سنگت، منی مات گوشت، گچین تئی انت، کئی زامات بی، ترا کئے دوست بی۔ منی دل ءِ واہگ گوں کستریں ناکو ءِ مستریں جنک ات کہ کسانی ءَ منی مات ءِ کار و چلوپگی کمک ات۔ من ہم زانت منی مکہیں ماتی واہگ و پسند منی کستریں ناکو ءِ جنک انت۔ من مات ءَ گوشت کہ کستریں ناکو ءِ مستریں جنک منی پسند انت۔ منی اے گپ ءَ منی مکہیں مات ءِ دل سک باز وش بوت۔ ہما شپ ءَ منی نشانگش دات و اے دگہ روچ ءَ دوزکی شپش بو ایر کرت و دومی شپ ہنی شپش کرت و سیمی روچ منی آروس ات۔ منی آروس ات و منی آروس ءِ درستیں سیاد وارث اتکنت و بلے منی ترو ءِ حال دئیگ نہ بوت کہ آ دور اتنت اژ ما۔ منی سیاد وارثاں منی آروس ءِ بیجاری پس و گورانڈ ترشتش آورت دات منی مات ءَ۔ منی مکہیں مات چہ منی آروس ءَ سک وشی ات۔ و سیمی شپ ءَ من لوگ ءَ گوستن و آروس رندا 2 ماہ نشتان و چھٹی ہلتیں، چھٹیاں ہلتیں۔ و گریتگیں چمی پدا دیم پہ مشکت ءَ سر گپتاں۔ ما کئی مات و جنین و سیاد و عزیز وارث پہکن و اجازت کرتوں، گوادر آتکاں۔ کہدہ گورا وتی حاضری اوں دات و دومی روچا میر آتک و من پدا مشکت ءَ سر بوتاں۔ اے دوران ءَ زپاری سک جنگ داتگ، جنگ ءَ اتیں۔ من ماہے بوتگ اتاں کہ مشکت ءَ آتکگ اتاں۔ من اش چہ ہدہد کیمپ ءَ چہ ہدہد کیمپ ءَ، چہ ہدہد کیمپ ءَ بدل کت و نزوی کیمپ ءَ راہ دات۔ نزوی بازار چہ مئی کیمپ ءَ نزیک ات۔ چہ مئی نزوی کیمپ ءَ سلطان ءِ کلات ظاہر ات و نزوی مچ سک باز ات۔ نزوی کور ءِ اے دست و آ دست مچکدگ ات۔ اے کش و آ کش ءَ مزنیں کوہ اتیں۔ نزوی سہرانی جاہ ات۔ نزوی سہرانی جاہ ات۔ ادا اشکنگ ءَ انچیں ساحرانی جاگہ ات۔ ساحرانی جاہ ات۔ ادا اشکنگ ءَ کہ انچیں ساحر و سحرگر ہست، انچیں سحرگر ہست کہ مردمش گوک و پس و دلوت کرت۔ مردمش دلوت و پس و گوکش کرت۔ نزوی ءِ پس ءِ منڈی ءَ، نزوی پس ءِ منڈی ءَ مردمانش بہا کرت۔ می کمانڈر آرڈر دات، وہدے کہ شما نزوی بازار ءَ رویت، گڑا ایوک ءَ مہ رویت۔ ما پوجی چہ ساحرانی چرس ءَ ایوک ءَ کدی نزوی بازار ءَ نہ شتگیں۔ وہدے کہ شتیں، گڑا ٹولی ٹولی، رمگ رمگ نزوی بازار ءَ شتیں۔ ما سالے ہمے نزوی کیمپ ءَ بوتیں۔ رندا جبل الحذر، جبل الحذر ءَ، جبل الحذر ءَ جنگ شروع بوت و مارے جبل الحذر سبزیں کوہ راہ دات۔ ادا مئی بلوچ گوں زپاریاں جنگا اتیں۔ برے زپاری جنگ بوتنت و برے زپاری جنگ بوتنت و برے بیوار بوتنت و تتکیں، بلے گوں سلطان ءَ و سلطان ءِ پوج ءَ جنگا اتیں۔ مئی بلوچ ورنا بازینے جنگ بوتگ ات، بازینے ٹپی بوتگ ات۔ زپاریاں راہانی سرا بمب کل کتہ۔ مئی پوجی گاڑیاں برے برے لگت کرت و بمب ترکت انت و چہ مئی پوجیانی بازینے ٹپی بوتنت و بازینے مرت و آ وہدا ما اے گپ سرپد نہ بوتیں کہ زپاری وتی حق ءَ چہ سلطان ءَ لوٹگا انت، وتی حق ءَ مرگا انت۔ ما چہ واری و بزگی و بے وانندگی و بے دانشی سوب ءَ پہ کمے زر و نوکری ءِ ہاترا وتی ساہ و جان وہد ءَ زوال کنگا اتیں۔ ہمے زپار ءِ جنگ ءِ وہد ءَ مئے یک سنگتے چہ بلوچ ڈیھ ءَ آتک و لہتے کاگدے گون ات کہ کاگدانی سرا سہریں رنگ ءِ آس ءِ نشانی پر ات۔ آئی مارا سرپد کت کہ اے بلوچ نوکدربرانی رمب ءِ کاگدان انت کہ آیانی منشور انت، پہ راج ءِ نوکیں ہال و مستاگ انت، پہ راج ءِ نوکیں ہال و مستاگ انت، پہ بلوچ ڈیھ ءِ وتواجہی و جار، بلوچ ڈیھ وتواجہی جار انت۔ اے بلوچ ورنا اے کاگد و ہال مئے درستیں بلوچ فوجیانی سرا بہر کت۔ اے کاگد ہمک کیمپ ءَ بلوچ ورنایانی دستا اتنت۔ مارا نزانتکاریں و پہوالیں مردمانش سرپد کت۔ ما بلوچیں و مئے ڈیھ نام بلوچستان انت کہ مئے نام انت و مارا یک گنجیں زرے ہست کہ ادا مستریں زر و تیاب انت۔ مئے ڈیھ چہ گنج و مال پر انت، بلے ما وتی واجہ وت نہ ایں۔ مئے واجہ دگہ انگریزان انت، مئے مستر کماش ڈنیان انت۔ اے نودربرانی رمب ءِ کاگداں درستیں بلوچ فوجیانی گورا تالان بوتیں۔ ہمے وہد ءَ مشکت ءِ فوج ءِ تہا انگریز ءَ ارادہ کرتگ ات کہ سلطان سعید ءِ چک ءَ قابوس ءَ سلطانی اش کرسی ءَ نندارینی۔ سلطانی ءَ آئش کرسی ءَ نندارینی۔ سلطان سعید ءِ چک قابوس انگلینڈ ءَ تو انگریزی چیرندری گوں سلطان ءِ چک قابوس گپ تران کرتگ۔ ما ایران سلطان ءِ چک ءَ مشکت ءِ سلطانی چہ وتی پت ءَ پچ گپت و وت مشکت ءِ سلطان بوت۔ انت ہم دیوانے گڑا انشاءاللہ آئی ءَ کسرے وانیں۔ منتواراں۔ عبدالغفور دیوار خاص، کون ملنگ۔